توهان کي بار بار چوندا آهيون ڪي سرل ڀڳتي ڪهڙي آ؟ ڀڳوان سان ڳالهائڻ شروع ڪري ڇڏيو. اها ڇا آهي؟ پرارٿنا به آ. اهو ڀڳوان کي سمرپڻ به آ. ۽ ڀڳوان سان سکيه ڀڳتي به آ، اپناپن به آ. اهو ڀڳوان تي وشواس به آهي ڪي توهان ڀڳوان کي ڪيول مورتي نٿا سمجهو. ڀڳوان جي وجود کي سويڪار ته ڪيو ٿا، تڏهن ته ان سان ڳالهايو ٿا. ڳالهائيندي ڳالهائيندي پريم اچي ويندو. روز اڌ گهنٽو شروع ڪري ڇڏيو 15 منٽ ڀڳوان سان ڳالهائڻ. ڪري ڏسجو ڀڳوان جنهن ٺاڪر جيء سان ڳالهايو ٿا، مان لو هنومان جيء سان ٿا ڳالهايو، سري ڪرشن سان، راڌا رانيء سان، ڪڏهن اچانڪ بنا هوا جي ڏسندؤ گل ڪري پوندو. ها. ڪڏهن توهان کي اچانڪ ائين لڳندو ڪي ڪلهه ڀڳوان جي هوٺن تي اها مسڪان نه هئي، اڄ ڀڳوان جي مسڪان وڌيڪ ٿي لڳي. يا ڪڏهن ائين لڳندو ڀڳوان توهان جو لڙائي جهڳڙي جي ڳالهيون ٻڌي ڪري چپ ٿي آهي. ها توهان کي خود محسوس ٿيندو توهان ڪري ته ڏسو. روز روز نتيه نوان رنگ ڀڳوان توهان کي ڏيکاريندا. ڏسو ڀڳوان سچي ڳالهه ٻڌايون ڀلي ڀڳوان اسان جا ڳالهائن ڪونه ٿا موني بابا آهن. ليڪن ٻڌن سڀ ٿا. ها جيڪو ويچارن کي ٻڌايو توهان جا گهر وارا به نه ٻڌي سگهندا ايترو ڀڳوان ٻڌندا رهندا. ڀلي جواب پنهنجي حساب سان ڏيندا اها الڳ ڳالهه آهي. ٻڌن ته سڀ ٿا ۽ هڪڙو سمي ايندو ته جواب به ڏئي ڇڏيندا توهان کي. هري رام. ها ڀڳوان سان ڇا ڳالهايون اها لکا پڙهيء واري ڳالهه ٿوري ناهي. جيڪي توهان جي دل ۾ آ، جيڪو توهان جو ڀڳوان سان ناتو جوڙيو اٿو، مان لو ڀڳوان کي لڊو گوپال ٿا سمجهو ته انهي حساب سان پوء ته ڊاٽي به سگهو ٿا. ڀڳوان کي پنهنجو سوامي ٿا سمجهو ته روئي ڪري نوڙت سان انهي کي ارداس ڪيو، ڳالهايو. ڀڳوان کي پنهنجو متر ٿا سمجهو ته دوستن وانگر ڳالهايوس. ڀڳوان کي پنهنجو پرم پتي پريتم، پريتم ٿا سمجهو ته انهي ماڌوريه ڀاو سان ڳالهايو. آها! ڇا گوپين تي ئي ڪرپا ڪندين؟ ميرا ٻائي، اسان جا ڇا درگڻ ئي ٿا نظر اچن توکي؟ اسان ڇا پنهنجي درگڻن سان توکي پائڻ نڪتي آهيون ڇا؟ تون ته پنهنجي ڪرپا سان مل. ميري تو نڀني ڪي هي نهين ڀڳون، اب جيسي ڀي نڀائو تم هي ڪو نڀانا هي. ڪڏهن ته ڀڳوان سان ويهو، اڪيلي ۾ ويهو. ها ڀڳوان جو وگرهه نه به هجي ته نيتر بند ڪري چئو ته ڀڳوان ته ويٺا آهن، هيتري سوئيء جيتري نوڪ جيتري جڳهه ڪونهي جاتي ڀڳوان نه هجن. ڪهڙي جڳهه آ جاتي ڀڳوان ناهن ٻڌايو؟ چئو هري رام. ڀڳوان کي چئو ته سائين پرڀو ڪڏهن ته مون سان ڳالهاء، ڪڏهن ته منهنجي دل جي ڳالهيون جيئن مان توکي ٻڌايان ٿو تون به مون کي ٻڌاء. ڪڏهن سامهون ته ويهه مان نيڻ ڀري توکي نهاري ته سگهان.